السلام علیکم دوستو، میں آر جے مہوش تے میݙے نال ہن اڄ اصغر صاحب۔ اساں آئے ودے اپݨے نویں ڈرامے دی شوٹنگ کرݨ تے انشاءاللہ ٻہوں جلدی او اپلوڈ تھیسی فکر سرائیکی چینل تے۔ تے پہلے آلی کار انشاءاللہ اساکوں پوری امید ہے کہ تساں تمام دوستیں کوں پسند آوسی۔ تے اساں ایں ٹائم ٻیٹھے ہیں اپݨی پوری ٹیم نال۔ ایں دفعہ سارا دیسی ماحول دا ڈرامہ ہے، گھریلو ماحول ݙکھلیسوں تہاکوں، تے امید ہے سارے دوستیں کوں وی پسند آوسی۔ اصغر صاحب، ہیلو کر چھوڑیسو۔ السلام علیکم جی دوستو، کیا حال ہے سائیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹائٹ فائٹ ہیوے؟ سارے دوستیں کوں اصغر ہینڈل دا محبت بھرا سلام قبول کریسو سائیں۔ ٻیا ٹھیک ہے دوستو سائیں؟ اے ݙیکھو سائیں ٻیٹھن کوڈو صاحب، کوڈو کوں اڄ میکوں لڳدے گھروں روٹی نہیں ملی۔ ہیلو کر چھوڑیسو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش تکڑے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرتے ہیں سارے دوست ٹھیک ہوسن۔ اے ساݙے فیکا بھائی ہن، ٻئے سارے ٹیم دے جیڑھے نا ممبر جاندے۔ دوستو، اے لوسی مہمان کوڑے تک نویں ڈرامے دا مطلب سین ہے، شوٹنگ تھیندی پئی ہے، شوٹنگ دے دوران اے اصغر ہینڈل صاحب ہن۔ شالا میݙے سبسکرائبر ݙر نہ ونڄن انہیں کوں ݙیکھ تے۔ بلو بالاں ݙیکھ سر اتھاں لکھا ہے۔ جی، اے ساݙے پیارے پیارے عاطف بھائی ہن، ساݙے کیمرہ مین ہن عاطف لشاری صاحب۔ ٻہوں اچھی ایڈیٹنگ کریندن اور ٻہوں اچھے ساݙے کیمرہ مین ہن اور فکر سرائیکی چینل دی جان ساݙے عاطف بھائی جان۔ ڈرامے دی شوٹنگ کر گھدی، ہݨ اساں کھاندے پئے چاول۔ اے ساکوں دعوت ݙتی پئن اصغر صاحب، واری دی واری دعوت انہیں دی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ اے جیڑھے ٻیٹھے نے صرف کھاوݨ دے یار ہن۔ اوئے۔ اوݙے ݙیکھو نا، پئے ڳئے پہلے پہلے۔ بس کر، اگر روٹی توں کھا ڳئی۔ ادا۔ چا، چا، تیݙے نال کوئی نہیں کھاندا۔ چا، لوسی مہمان ہے۔ بس میں اترے۔ تے میں ٻیا ݙے سہی نا، جھٹے سہی تے میں ٻئے پیسہ۔ میں تو پاوݨ دا ݙا ہی نہیں آندا۔ او آئی۔ پیدا کر ہݨ بھیڑ وینو۔ چمچہ خراب نہ کرو۔ باقی چمچہ پلیت تھی ونڄیا، پاݨی کائنا ہوئی تاں ولا ٻیا دھوواں۔ نہ، نہ، پاݨی وی ہے۔ پاݨی ہے۔ لیکن دھوݨا پوے۔ چاول کھاوے۔ چمچے ہن نا، اے نے۔ ایݙے، ایݙے ہی سٹائے کیمرہ۔ اے جیڑھے ازلی دشمن، جانی دشمن ٻیٹھن ݙو ڄݨے۔ داجی کھل، کھل۔ میں پورا کیمرہ مین ہاں۔ ٹوکا کولا، ٹوکا کولا۔ اے سئیں ٹوکا کولا ہے، اصغر واسطے تے ساݙے واسطے کوکا کولا۔ اساں ہݨ پیندے پئے، ایندے نال ہی ساکوں ݙیسو اجازت تے تلے کمنٹ ݙیسو۔